حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان گوں ہمراہاں 4 روچے ریمانڈ ءَ۔ بلوچستان ءِ سرجمیں دمگاں سارتی، کوئٹہ ءُ قلات ءَ گیس ءِ تنگی، مکران ءِ بازیں جاہاں آپ بدتگ۔ گوپشیں سارتی ءَ ہارجتیں مردم تکانسر اَنت۔ ایشاں سرحال من ءَ چہ آساپ آن لائن ءَ مہلب بلوچ۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجے، جنوری ءِ 15 تاریخ ءُ روچ یکشنبے اِنت۔ دلگوش کنیں سرجمیں ہالاں۔ سیشن جج گوادر ءِ آمیدگس ءَ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان گوں ہمراہاں 4 روچے ریمانڈ داتگ۔ گوادر پولیس ءَ مولانا ہدایت الرحمان دزگیر کتگ ءُ سیشن کورٹ گوادر ءَ پیش کتگ۔ سیشن کورٹ ءِ جج ءَ مولانا ہدایت الرحمان ءُ آئی ءِ دگہ سئے ہمراہانی 4 روچے ریمانڈ منظور کتگ۔ مولانا ہدایت الرحمان گوستگیں روچ ءَ پولیس ءَ جنگ، سوچگ ءُ سرکار ءِ کاراں دزمانجی ءِ بہتام ءَ گپتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان بار کونسل ءَ حق دو تحریک گوادر ءِ سروک ءِ آمیدگس ءِ حد ءُ سیمسراں دزگیر کنگ ءِ ہلاپ ءَ آمیدگسانی بائیکاٹ ءِ جار جتگ۔ بلوچستان ءِ سرجمیں دمگ سارتی ءَ مانپوشتگ اَنت۔ کوئٹہ ءَ سارتی ءِ گیش بوہگ ءَ گوں بازیں جاہ ءَ گیس ءِ پریشر پہک ءَ گار اِنت۔ کوئٹہ ءَ ہور ءِ گوارگ ءَ پد درجہ حرارت منفی 5 سینٹی گریڈ ءَ رستگ۔ مکران ءِ دمگ ءَ انچیں سارتی ءَ مان شانتگ کہ مہلوک چہ لوگ ءَ در اتک نہ کنت۔ مکران بلوچستان ءِ گرمیں ڈویژنے، بلے کوچگی دمگاں ڈگار، کور ءُ شیپاں آپ بدتگ۔ نصیر آباد ءُ بلوچستان ءِ ہارجتیں دمگانی مردم چہ ترندیں سارتی ءَ اثرمند اَنت ءُ سارتی ءَ آہانی جنجال ءُ مشکل گیشتر کتگ اَنت۔ کوئٹہ ءِ مردمانی گوشگ اِنت کہ اگاں گیس ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بوت، گڑا آ گیس کمپنی ءِ کارگسانی دیما نندانک جناں۔ آہاں گوشتگ کہ سارتی ءَ پیریں مردم ءُ زہگ ہچ وڑا آرام گپت نہ کناں ءُ چک ءُ جنین ورگ جوڑ کنگ ءَ حیران اَنت۔ بلوچستان ءَ آرت ءِ بحران انگت ءَ برجاہ اِنت۔ کوئٹہ ءَ 20 سیر آرت ءِ گونی 2900 کلدار ءَ رستگ۔ دومی نیمگ ءَ بلوچستان حکومت ءَ ہما جاہاں ارزانی قیمت ءَ آرت بہا زورگ ءِ پوائنٹ جوڑ کتگ، آ جاہاں ہوں قیمت ءَ 39 کلدار پر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ حکومت ءِ مزنیں دعواہاں پد ہوں آرت ءِ بحران ہلاس نہ بوتگ۔ ہما جاہاں آرت ءِ ارزانیں پوائنٹ جوڑ کنگ بوتگ اَنت، اودا ہوں آرت ءِ نہاد گیش اَنت ءُ پدا مردم داں دیر ءَ لین ءَ اوشتگ ءَ پد گوں ہشکیں دستاں لوگ ءَ رواں۔ آہاں گوشتگ کہ حکومت بس گپ کنت، مردمانی جیڑہ ہلاس بوہگ ءِ بدل ءَ روچ پہ روچ گیش بوہگ ءَ اَنت۔ بلوچستان ءَ دو دگہ دگہ واقعہاں دو مردم بیران بوتگ۔ ہالانی ردا کوہلو ءَ وتاس ءِ آس برگ ءَ یک مردمے مرتگ۔ 13 سالی ورنا وتاس ءَ صاف کنگ ءَ بوتگ کہ آسے ءَ برتگ۔ لیویز بنشون ءِ ردا بیران بوتگیں ورنا ءِ نام محمد اسلم ءِ بنگل خان اِنت ءُ کوہلو ءِ ہلک کیچڑ شاہی جاہ ءِ جاہمنند اِنت۔ چہ ایشی ءَ ابید خضدار ءَ یک لاشے گندگ بوتگ۔ لیویز ءِ گوشگ اِنت کہ خضدار ءَ محمد اعظم نامیں مردمے ءِ لاش دست کپتگ کہ گوستگیں روچ ءَ بیگواہ بوتگ۔ لیویز ءَ لاش اسپتال ءَ رسینتگ ءُ واقعہ ءِ پٹ ءُ پول کنگ ءَ اِنت۔ ہور ءُ ہاراں 6 ماہ گوستہ، نااہلیں صوبائی حکومت ءَ انگت ءَ روڈ ءُ پہل بست نہ کتگ اَنت۔ بلوچستان بار ایسوسی ایشن ءِ راہشوناں گوشتگ کہ نیشنل ہائی وے روڈ ءُ پنجرہ پہل گوستگیں ہور ءُ ہاراں پرشتگ اَنت۔ ہر روچ بولان ءِ روڈ بند اِنت، پیر ءُ کسان ءُ نادراہ پریشان اَنت۔ نااہلیں سرکار اشاں ہٹ کت نہ کنت۔ دومی نیمگ ءَ ریلوے ڈیپارٹمنٹ ءَ بس کرپشن بی، پلے ہوں بست کت نہ کنت۔ بلوچستان حکومت نیشنل ہائی وے ءُ ریلوے ءِ نیمگ ءَ دلگوش دئیگ ءَ نہ اِنت۔ نوں ملکی ءُ درملکی ہال۔ سی ٹی ڈی ءَ موچکو ءَ بندش جتگیں گلے گپتگ۔ ہالانی ردا کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ آپریشن گارڈن ءَ چیریں دستیں ادارہانی کمک ءَ حب ریور روڈ نادرن بائی پاس ءِ نزیک ءَ چھاپہ جتگ ءُ بندش جتگیں گل ایس آر اے ءِ مردم دزگیر کتگ۔ سی ٹی ڈی ءِ شنگ بوتگیں جارانک ءِ ردا موچکو حب ریور روڈ نادرن بائی پاس ءِ ہوٹل ءِ نزیکی ءَ کاروائی ءَ ایس آر اے ءِ سئے باسک فیاض علی جمالی، علی اصغر ءُ شعیب علی گپتگ اَنت۔ آہاں ترکگی مواد، 9 ایم ایم وتاس ءُ تیر گون بوتگ۔ دو ملزم تتکگ اَنت کہ آہانی شوہاز برجاہ اِنت۔ ایران ءِ پیسرگیں نائب وزیر دفاع علی رضا اکبری پہ برطانیہ ءِ جاسوسی کنگ ءِ بہتام ءَ پاہو داتگ۔ ایران ءِ آمیدگس ءِ ردا علی رضا اکبری ءَ کرپشن ءُ جاسوسی کتگ ءُ ملک ءِ سلامتی، تہی ءُ دری حساب ءَ تاوان داتگ ءُ ہمے جرم ءَ مرگ ءِ سزا داتگ۔ درملکی رسانکدر ءِ ردا علی رضا اکبری ءَ چارشنبے ءِ روچ ءَ مرگ ءِ سزا رستگ ءُ آئی ءِ سرا بہتام بوتگ کہ جوہری سائنسدان محسن فخری زادہ ءِ کوش ءَ دستے مان بوتگ۔ آئی ءَ دو ملک ایران ءُ برطانیہ ءِ شہریت گون بوتگ ءُ 2019 ءَ گپتگ ءُ بند بوتگ۔ ایش ات انوگی ہال۔ پہ گیشتریں ہالاں بچارے مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا مہلب بلوچ ءَ بدئے اجازت، شمے روچ پہ ایمنی ءُ تاہیر بات۔